علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ مدنی صاحب۔ وبرکاتہ۔ جی سر۔ خیریت ہے؟ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تساں ٻکرے پالݨ شروع کر ݙتن، بڑی خوشی دی ڳالھ ہے۔ کتنا عرصہ تھی ڳئے تہاکوں؟ 5 سال۔ 5 سال تھی ڳئے؟ جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہر سال تقریباً کتنے پلیندے وے؟ ہر سال 50 تک۔ اے ہݨ ٻئے گھنسوں۔ 15 ہک ہن نا؟ جی ہاں۔ اے ماشاءاللہ 15 ہن، ول نال دے نال گھندے آسو۔ جی، جی۔ انشاءاللہ ودھیندے آسو۔ جی ہاں۔ تے قربانی کنوں پہلے کتنا عرصہ پہلے تک تساں خرید اپݨی مکمل کر گھندے وے؟ قربانی دے 8 ݙیہاڑے کنوں پہلے تک، یعنی کہ جتنا ملدے وینے گھندے سے، وچینے سے وینے، یعنی کہ جیڑھے پالی کھڑن انہیں کنوں وی مُل خرید کر تے وچینے سے، آپدے وی پلینے سے۔ اچھا، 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 ویری گڈ، ٹھیک ہے۔ ول ایندے نال 5 سالاں دے وچ ماشاءاللہ تہاکوں چوکھا فائدہ تھی ڳیا اندازہ؟ الحمدللہ، ٹھیک سارا نفع تے۔ ہک سال تاں گھاٹا آ ڳئی، او تجربہ کیا نا ہئی، پتہ پہلے سال؟ ݙوجھے سال۔ ݙوجھے سال۔ جی ہاں، تقریباً میݙے 20 ٻکرے ڈھہ ڳئے ہن۔ اللہ اکبر۔ اوندے وچ کیا غلطی کیا تھئی؟ غلطی اے ہے کہ بندے نویں ہاسے، تجربہ ہا کینا، بیماری پی پی آر وائرس جو پھیلی ہے۔ پی پی آر۔ پرائیویٹ ڈاکٹر سݙیندے ہاسے، سویرے تے شام کوں آندے ہن، ٻکرا جے تک مر ویندا ہئی۔ ہاں، پی پی آر خطرناک بیماری ہے، وائرس دی وجہ کنوں تھیندی ہے، ہک کوں آ ونڄے تے ٻئے کوں پھیل ویندی ہے۔ جی ہاں۔ متعدی مرض ہے۔ ہݨ الحمدللہ تجربہ ہے، پورا علاج ڈاکٹر دے مشورے نال آپ کریں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، ہݨ اے ویکسین تاں ٹائم تے کرویندے پئے وے نا ساری؟ جی ہاں۔ پتے والی ہݨ تھی ڳئی ہے؟ جی ہاں۔ جیکوں انٹیروٹاکسیمیا ویکسین آکھیا ویندے۔ اے 6 مہینے بعد ول تھیوݨی ہے۔ ٹھیک، ٹھیک۔ 6 مہینے توں تھوڑا 10 ہک ݙینہہ پہلے کرا گھنسو۔ ٹھیک، ٹھیک ہے۔ بھاویں 15 ݙینہہ پہلے کرا گھنو۔ اے سال ݙو دفعہ تھیندی ہے۔ صحیح۔ پتے والی ویکسین۔ اچھا، تساں پتے والی ویکسین دے 15 ݙینہہ توں 20 ݙینہہ دے وقفے دے بعد پی پی آر والی ویکسین کروا سڳدے وے۔ کم از کم 15 توں 20 ݙینہہ دا وقفہ ہووے۔ اچھا، اگر سرکاری طور تے نی وی آندی تے تساں آہدے وے سی اساں کیونکہ ݙرے ہوئے ہیں، پی پی آر دی بیماری خطرناک ہے، خدا نخواستہ آ نہ ونڄے، تاں تساں اے آہدے وے جو اساں لوا گھنوں، تساں لوا سڳدے ہو۔ جی ہاں۔ تساں کم از کم وقفہ 15 توں 20 ݙینہہ دا ݙے تے ٹیکہ اوندا لوا سڳدے ہو۔ ول ہوندے 15 توں 20 ݙینہہ دے بعد آئیورمیکٹن والا ٹیکہ، چم والا ٹیکہ، جلد والا ٹیکہ جیکوں آہدن، جی۔ او لوا سڳدے وے، ٹھیک ہے نا سی؟ اوندے نال ݙو فائدے ہن، پیٹ دے کیڑے وی صاف تھی ویندے ہن اوندے نال، اور جسم دے اُتے جیڑھے خارش ہے، جوئاں ہن، چچوڑ ہے، الرجی ہے، یا اس طرح دے سوکے دی بیماری ہے، جانور جسم نی کھلیندا پیا، جلد نی چمکدی پئی، تاں او آئیورمیکٹن یا آئی میک یا آئیووٹیک، مختلف ناں ہن، سالٹ ہکو ہے۔ جی، جی۔ لوا تے تساں اپݨے جانور کوں فٹ کر سڳدے ہو۔ ہک دفعہ نہ لویسو، ول ہک دفعہ لواوݨ دے 15 ݙینہہ بعد ولا لویسو۔ دوبارہ۔ ول 15 ݙینہہ بعد ول لویسو۔ ترے دفعہ لاوݨ دے بعد اونکوں چھوڑ ݙیسو۔ ٹھیک ہو ڳیا سی؟ جی۔ ݙو تہاکوں ویکسین حالی تک ݙسیم، پتے والی ویکسین، جی۔ سال اچ ݙو دفعہ 6 مہینے دے وقفے نال۔ ٹھیک ہے۔ منہ سڑی والی ویکسین یعنی پی پی آر والی ویکسین یعنی کاٹا والی ویکسین، جی۔ ہکا چیز ہے۔ اے تساں سال اچ ہک دفعہ کرنی ہے۔ اور ول سردیاں دے شروع اچ تساں نمونیا والی ویکسین کروا ݙیسو اپݨے ٻکریاں کوں۔ سال ہک دفعہ او وی ہووݨی چاہیدی ہے۔ انشاءاللہ اللہ خیر کریسی۔ تے آئیورمیکٹن تساں سال اچ ترے دفعہ لواوݨا۔ ٹھیک۔ کافی ہے۔ اے شیڈول رکھیسو، انشاءاللہ تہاݙے ٻکرے صحت مند رہسن، فٹ رہسن۔ صفائی دے بارے میں تہاکوں اے ݙسینا کہ اے تساں کم از کم ہر ہفتے ہک دفعہ مخصوص کر گھنو، مکمل تلے دی صفائی کرنی ہے فرش دی۔ ٹھیک تھی ڳیا نا سی؟ ایندے نال تہاݙا وی فائدہ ہے، جانوراں دا وی فائدہ ہے۔ جی۔ انشاءاللہ۔ جزاک اللہ۔ جزاک اللہ۔ ٹھیک۔